ዝጠፍአ ልብና ብእግዚአብሔር ክምለስ ክኽላል ዝኸብለ ልብና ዋንኡ ክምለስ ክኽላል ልብና ናይ እግዚአብሔር እምበር ናይ ሰይጣን ኣይኮነን ስለዚህ ክንደይ መንእስያት ኢና ጠፊእና ዘለና ክንደይ መንእስያት እዮም ካብ ቤት ኣቦኦም ወፂኦም ዘለዉ ክንደይ መንእስያት እዮም ብክሕደት ካብ ቤት ኣቦኦም ሪሕቖም ዘለዉ ቤት ኣቦና ማለት ቤተ ክርስቲያን ማለት أوانجيل لقاس مراف 4 كريستوس أملاخنا بعال يروساليم كالعلاب زخدل لجزء ثلاثة معاتن دينجل مريم مصطفى ودي أنا يوسفن كندليكا دخينا سلام انتايكم متجبر لاتو عدي عبيت أبوي دخل لي جب أنني أستوعب منا عبيت إخزيابير كينا عبيت أبوي دخل لي جب أنني لو كريستوس أملاخنا لو مدكنا عبيت إخزيابير الله ودع 10 عامات ودخ دقيقة من تايدا هترخبو زلخا ابدابار ديكون نصنعك زل دابار كل لنابلنا ديكون عندنا ندليوم زلنا اغودنا ديكون عندنا بفنچوم تكخوت وزوع لزلو سبيخا فوريكا طبايكم لبخانا بእግዚአብሔር ይመለስ ወናግብ ልበነ ሀበ እግዚአብሔር ናቤት አቦና እንመለስ ምመና በውድቀት ኃጢአት ከቤት አቦኻ ዝረሐካ በንስሐ ናቤት አቦኻ ተመለስ ቤት አቦና ቤተ ክርስቲያን ሕያዊት ማለት ስለዚህ ቤተ ክርስቲያን ዕለት من سمعت قريب الله متنسحوا تبل يا ويت سبيت انت هتكبر ما عاد قريب لكم اللهم ايداكم تحصبوا تبل بيت كريستيان معلت بلع خيا وزيت ستي خيا وزيت هياو مبعد دليلكم الله سغا من كريستوس املاككم اداليلكم الله ايداكم لبكم بنصح تصبوا كم